السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں پئے محمد شاہد اور تہاݙے میرے یوٹیوب چینل ایس ٹی شاہد، یوٹیوب چینل ایس ٹی شاہد کرو سبسکرائب۔ اساں اتھاں ساݙے شہر دے نال ساݙے پئے گاؤں دے نال ڈرین ہے پئی، ٹھیک ہے، پل ہے پئی۔ تاں اساں اتھاں آئے ودے ہاسے، اتھاں تہاکوں پرندے ݙکھیندے ہیں۔ تاں اساں تاں ویسے ٹک ٹاک بݨاوݨا ہے، ٹھیک ہے، اساں پل تے کوئی ٹک ٹاک بݨیسوں، کیونکہ اے ساݙا بھرا میرا شعیب ٹک ٹاکر بݨدا۔ ہاں، ایندے ولاگ شلاگ کونی، خالی ٹک ٹاک پر، ٹک ٹاک بݨاوݨا اتھاں آئے ہیں، ٹھیک ہے۔ تاں ہک بندہ اور ہک اوودے تھیا، ہک ایکڑے۔ اور اتھاں جیڑھے اساں آئے ہیں تاں ساکوں پتہ لڳا کہ اتھاں تاں جنگلی پرندے ٻہوں ڈھیر ہن، ٹھیک ہے۔ تاں تہاݙے نال شیئر میں کر کے اپݨے ویوراں نال، ݙیکھ سڳدے پئے سامݨے جتنے مٹی دے گھر بݨے کھڑن، تاں انہاں پرندیاں دے ہن پئے، ٹھیک ہے۔ تاں ہݨ اساں انہاں کوں ݙیکھدے کھڑے ہیں کہ انہاں تک پہنچ سڳدے ہیں یا نہ پہنچ سڳدے۔ تاں کوئی طریقہ ݙیکھدے ہیں، انشاءاللہ آسوں اساں انہاں کوں ݙیکھسوں، بچے نال تہاݙے نال وی شیئر کریسوں، ہک ولاگ بݨیسوں۔ اے ݙیکھ سڳدے پئے، اے او ݙیکھ سڳدے سامݨے چڑی دے وچ وڑ ڳئی ہے، ٹھیک ہے۔ تاں انشاءاللہ جیڑھے ٹائم اساں ولاگ آسوں، نیکسٹ کوئی ولاگ بݨیسوں، تاں کھڑ تہاکوں سامݨے ݙکھا کے نہ اے۔ او ݙیکھ سڳدے چڑی وچ ٻیٹھی ہے تے ہوندے، او اݙی ویندی ہے۔ ݙٹھا نہ وی، اݙی ویندی ہے۔ تاں ساݙے گاؤں دے وچ نا پرندے شرندے ٻہوں ڈھیر ہن پئے۔ تاں میں کوئی اپݨے ویوراں نال شیئر کر گھناں۔ باقی انشاءاللہ نیکسٹ ولاگ کراں آسوں نا تاں کوئی پوڑی شوڑی گھن آسوں، سیڑھی وغیرہ۔ تاں اگر کوئی ساکوں لبھ ڳئی تاں اساں انشاءاللہ اتھے ولاگ بݨیسوں، امید ہے تہاݙے نال وی شیئر لازمی کریسوں۔ باقی تساں ݙساؤ کہ تہاکوں گاؤں بھاندن یا نہیں بھاندے، یا اسپیشل ساݙا گاؤں تاں ساکوں ٻہوں ڈھیر بھاندے اپݨا۔ باقی لوکاں دے گاؤں وی ہوندن، پر ساݙے گاؤں دے وچ اپݨے مزے ڈھیر ہن پئے۔ تاں باقی ایں سائیڈ تے ݙیکھ سڳدے پاݨی شاݨی کھڑے تھیا۔ اے ݙیکھ گھنو۔ پرلی سائیڈ تے ونڄ کے ݙیکھدے نے کہ اتھاں ہن یا کونی۔ آ ݙیکھ ایں سائیڈ تے آ ونڄو یار، ایں سائیڈ تے ہن یا کونی۔ باقی اے سائیڈ ݙیکھ گھنو۔ سامݨے اوں جاہ تے ہک تھلی بݨی ہوئی جیندے تے عوام ٻیٹھی رہندی، چھیڑو وغیرہ، مطلب جیڑھے مال شال چریندن، او ٻیٹھے رہندن۔ ویور ایں سائیڈ تے کونی، ݙیکھ سڳدے۔ ایں سائیڈ تے کونی، باقی ایں آدھی والا پلر ہے نا، ایندے اتے وی ڈھیر ہن پئے۔ ایں پلر اتے وینے ݙیکھدے ہیں، ݙیکھاں ہن یا کونی۔ ڄلدے پئے یار، ڄلدے ہیں۔ یار، ایں بندے تھوڑی الرجی وی تھئی ودی ہے ٹک ٹاکر صاحب کوں، تاں ایندے کوئی علاج وی کرنے گھر وینے ہیں۔ باقی اتھاں ݙیکھدے ہیں۔ ساݙا چینل محمد شاہد ایس۔ ہاں جی، ویور اے ݙوہیں ہک ہی ناں دے شریک ہن پئے، ایندا ناں وی شعیب ہے اور ایندا ناں وی شعیب ہے۔ ہاں۔ نہیں، ناں تاں ٹھیک ہے، ویور اتھاں کوئی بلا پئی۔ نور بت نور ہیٹھ ݙکھا پیا۔ ہک منٹ صبر کر۔ اتھاں چڑھ نا۔ اتھاں چڑھ۔ ویور تاں آلݨے پئے ہن، پتہ نہیں سمجھ نہیں آندی کیشے دے چڑھدے پئے ہن اتے۔ نہیں ݙیندے۔ میں تاں چڑھ نا تیرے منڈے آندے۔ پتھر پئے۔ اساں انڈا سمجھی پئے۔ ہݨ تو ڈھیر سارا پاݨی۔ تاں پھر صرف آلݨے ہن پئے بھائی، تاں کشے کونی۔ باقی کوئی چیز ݙکھاؤں ایں ٹائم دے وچ۔ انہاں چیزاں کوں کیڑھا کیڑھا بندہ سنڄاݨدا ہے؟ ݙیکھ سڳدے۔ اے سرائیکی کلچر دے روہی دے وچ زیادہ ہن پر آنے، ٹھیک ہے۔ اے ہن پئے تنور، اے تاں پوندے رہ ونڄن، تاں اے انہاں دے گھر شہر تاں ہن پئے، ݙیکھ سڳدے چولہے وغیرہ، تاں اے انہاں دے ہن پئے۔ باقی اے تاں ݙیکھ سڳدے بھا شا لڳی پئی۔ اے پونجاں دے تاں گھر ہن پئے۔ اتوں ہر شے لنگھدی پئی ہے کیونکہ اے ہک پل ہے پئی۔ باقی تساں اتوں کوں ݙیکھ گھنو، سین چیک کر گھنو۔ انشاءاللہ آسوں نیکسٹ جتھاں آسوں ہک ولاگ بݨیسوں تے تہاݙے نال وی شیئر لازمی کریسوں۔ اے جاہ پئی ٻاہوݨ دی جتھاں لوگ جیڑھے مال شال چریندن تے گرمیاں کوں تلے ٻیٹھے رہندن۔ باقی سوہݨی ویندے پئے گھر دو، نہیں میں کہ ولاگ والا پورا کریسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او یار کنڈے شنڈے پن تھئے، آرام آرام ٹپدے تے ودے۔ آئے ہوئے۔ باقی تساں کل والا ولاگ ساݙا ݙٹھا سی، جیڑھا چوہے کوں نپی ودے سے، چوہا تہاکوں کیویں لڳا ہے ساݙا ولاگ؟ چوہے دا صحیح ہے، غلط ہے، او کمنٹ وچ تساں لازمی کمنٹ کر کے ساکوں ݙسائے۔ Bye bye bye. اوئے ہوئے ہوئے۔ یار، لائن چلا سوئی جہاں تے ولاگ بݨیسوں، ٹھیک ہے ویور۔ او کنڈے پن، کنڈے، کنڈے، شیبی لائن کنڈے چا۔ اوئے کنڈے پن یار، کنڈے پن۔ اے یار پنچر کراݨ والے چکراں دے وچ ہے پیا۔ اے سرائیکی the road تک گیا۔ سرائیکی دے گھر۔ پر اے گاؤں دے مزے ہوندے نے، ساݙے پل چیک کرو۔ کتنا بڑے چس ہے یار ساݙے گاؤں دے یار، قسم اللہ بہت زبردست چس ہے، سب تو بہت مہربانی، چس چس ہوندے۔ نظام تو ویڈیو دکھایا کوئی دفعہ۔ اے وی رستہ میں روڈ تے چڑھدا پیا۔ دھیان نال، دھیان نال، دھیان نال۔ کڈھ چا، گیئر کڈھ چا۔ گیئر کڈھ چا یار، کیوں وہ اتنا اوکھا کیوں بندہ؟ مطلب ساہ نہیں ݙیندا سی، بندہ ساہ نہیں ݙیندا۔ خیر، خیر، اللہ مستعان۔ کھلا ماحول ہے۔ رس وی وریا ہوندے گاؤں دے، قسم رس ساکوں تے یار ٻہوں ڈھیر بݨے۔ باقی وݙے شہراں کوئی ویڈیو ݙیکھدا پئے تاں تساں وی کمنٹ کر کے لازمی ݙسو کہ کتھوں کتھوں ساݙی ویڈیو ݙیکھدے رہندے۔